مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا وش نیوز ءِ رپورٹر بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات ءَ اے بابت ءَ؟ کرمپور کیڈٹ کالج لاڈا کہ استیں، زیگن کہ استیں، ٹرپ تا کہ استیں، ہمشام کہ استیں، تصادم بیتا، ہمائی نتیجہ ہم کہ استیں، موقع سرائی تقریباً ہپت مردم کہ استیں، ہما کہ استیں بیران بیتگاں، جدیں کہ استیں 14 مردماں کہ استیں ودی کہ استیں، ہما کہ استیں زخمی اتاں۔ زخمی آئی تہا تقریباً پنچ مردمانی کہ استیں حالت کہ استیں، ہما کہ استیں تشویشناکیں، جدیں تہ حادثہ پھرا کہ استیں، زخمی ایں کہ استیں، ہمائی کہ استیں لاشان کہ استیں، ہما کہ استیں زڑتھو، سرکاری کہ استیں، ہما تعلقہ اسپتالہ کہ استیں، کند کوٹ ایں کرمپور کہ استیں، ہمان دا منتقل کھتے، جو ہمان کہ استیں طبی امداد دیگا ای پھرا کہ استیں، پنچ کہ استیں زخمی ہما کہ استیں انتہائی کہ استیں، ہما نازرک کہ استیں، ہمان کہ استیں ریفر کہ استیں سکھرا کھتش۔ جدیں تہ ہما دے کہ استیں پولیس ءَ ما جست کھتے ہمے واقعہ بارو ہم، تہ ہما پولیس ہمے گوشگ ءَ ہمے واقعہ کہ استیں شدید کہ استیں دھند وجائی کہ استیں بانک پیش آتک۔ جی۔ جی، باز باز منتوار آں بشیر بلوچ مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ کندکوٹ ءَ کرمپور انڈس ہائی وے سرا ٹرک ءُ مسافر وین ءِ نیاما ڈک ورگ ءِ سببا ہپت مردم بیران ءُ 14 ءَ گیش ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ پنچ ٹپیانی جاور نگیگ گوشگ بوھگ ءَ انت۔